توحد بالبقاء وتفرد بالعظمة والثناء وخلق الحمد والفنان. كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون. هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. سلام خود سرتبه یا ندیم کره بدریه. ابا تبارکش دنیا فانی تو کتی بنزی گردا گیرنده. جبیر نکه سوزو گوتنا دائما تا دنیای دل دا خدا تو سوی گوتنه چوی آخرته. او سوزو گوتن جی کریمه شهادته. اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله. یا ندیم کره بدریه. بزانن هود ملائکت خدای آرخته شو نترسه شو نبهته. چه تو عبد خدای او جویت عبد خدای نه ناوه و منکر و نکیرن امر سوال کنه گرا بوانه ناوه و منکر و نکیرن یه پرسیایش تکنه یه بیجن تا رب تکیه پیغمبر تکیه دین تا چه تشته امام تکی چه تشته قبلگاه تکی ده خو برای تکینه. تو ازمانك فسيح دل راحت جواب واحد ملائكة بده. الله تعالى رب من خالق همي تشتي همي تشتي چكينا محمد عليه الصلاة والسلام پیغمبر منا اسلام دين منا قرآن امام منا كعبة قبلگاه منا تمام مسلمان اخوه برای منن ابراهيم خليل باب منا صاغبين من نام قول خدا قلنا خدا لا اله الا الله محمد رسول الله. فلان کس بزانه قیامت بشو پیرابه خود تعالی بجمه شاخه چکینه از ها بناخه بدیس از ها شاخه دیخه به حسابی قیامت بشک بشو پیرابه. یا ندیم کره بدریه بزانه هرچی که مرنه حقه کتن القبره ده حقه پرسیارا منکر و نکر حقه جنت و جهنم حقه شین خیر و گناه میزان حقه دیتن خود تعالی الجنت دست مؤمن و مؤمنات را حقه. اگر و ملائکت ها گتو در حق و ظالم هده چل بیجیب جو پیغمبر محمد علیه الصلاة والسلام طرف خدا و حق و حقیقت آنی مجد دل و جان باوری پی آنی تشتاش مهاتی مسره اوی را خود دوام که حتی اسمره. اللهم ثبته على الجواب وانفق بالثواب وخلصنا وخلص من العذاب. یا ربی تو رحمه خالی بکی اگر گناه وی هب یا ربی خاطبه ایوانه تو گناه وی جلی ببور یه ما به جماعت حاضر زمو ببوی زبرای پیغمبر علیه الصلاة والسلام آل و اصحاب نوی جمیع 120,000 پیغمبر جمیع مسلمان یه سوخ یمی جمیع جماعت البید کن بی سوخ میه و حجکه وره جمیع امیه نوی مغبه دوی زیادت دهاتی و شمتر خاصة شرح مرحوم معلوم را الفاتحة. اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده واغفر لنا وله. إلى روح النبي آله وأصحابه وإلى روحه الفاتحة. Nerede bu?